اول تعارف جو بيت پڙهون ٿا. اسم عبدالرشيد ذات مري ديهه چوهٺ نصرت تعلقو دوڙ لڳ ٻانڌي جو ويٺل. ٻارو ٻني جو پنهنجو جنهن ۾ اٿم ڳوٺ ٻڌل. ڪار ڪريان ڪڙميء واري ڪجهه آهيان سگهڙائپ ۾ شامل. تعليم منهنجي پنج درجا پرائمري ناظره قرآن شريف پڙهيل. هن فن ۾ منهنجو استاد آهي ڀٽي علي گل. دنيا سڃاڻي منهنجي دلبر کي جيڪو آ دولتپور جو ويٺل. سکيا مون کي سهڻي ڏني جنهن جي اٿم تن ۾ تار لڳل. سنڌ جو ڄاول سنڌ جو ويٺل سنڌ جو کايان سنڌ جو ڳايان. سنڌي آهيان متان ڪي سنڌ جي ويريء کي ڪا هجي ڀل. باقي گن غريبي حال فقيري آهيان سڪ جو ستايل مدد منهنجي مولا ڪندو هو مديني وارو مرسل هي سوال ڪري پيو سائل ٿيندو مهربان هن مري تي هي اسان جي سنڌ جون اوطاقون هي محبت جا ميڙاڪا هي ڪچهريون پوري دنيا جي ملڪن ۾ ويندو اوهان کي ڪانه ملندي. انهي ۾ سگهڙائپ ۾ اهو آهي ته انهن کي آجيان جا بيت چيا ويندا آهن. فقير ٿو چوي ته اچڻ ساڻ هن اوطاق تي اڳيان خان ڪين کيڪار. ڀلي آيو ڀلا پرين اوهان دوست مٺا دلدار. اوهان جي آئي من سرهو ٿيو اها هر هنڌ هلي هٻڪار. اها پرين ۾ هئي پچار راضي ٿياسون رشيد چوي. ڇو راضي ٿياسون، راضي ٿياسون روح ۾ ادا اچڻ ساڻ اوهان جي، خوش مرحبا خيرافتون ڪيون سين سي به اچڻ ساڻ اوهان جي، حال احوال ڪياسون حقيقت ملي سا به اچڻ ساڻ اوهان جي، هاڻ ڪچهري جيڪو رخ رکي پر فقير ٿو چوي ته ڏور ڳجهارت ڏٺ پرولي ٿيندي سا به اچڻ ساڻ اوهان جي، ڪي لات لطيفي پڙهندا، ڪي سينگار صلواتون پڙهندا سيد تي، سي به اچڻ ساڻ اوهان جي، هي ڪچهريون ٿينديون قرب واريون، سي به اچڻ ساڻ اوهان جي، محبت جا ميلا مري چوي ٿيندا، سي به ادا اچڻ ساڻ اوهان جي. فقير ٿو چوي ته تڏي وڃجي تن جي جيڪي کليو کيڪارين، سڏي آڻي سيراندي کان وٺي ويهارين، مکڻ، ماني، ماکيء سان شڪر شير پيارين، ثقافت اسان جي سنڌ جي به ادا ڪي سالڪ سنوارين، ادب عاجزي عبدالرشيد چوي اهي اصل کان ئي آهين، جيڪي سدائين سڪ منجهان سارين، ادا تڏي وڃجي تن جي. هاڻ پهاڪو، پهاڪو معنيٰ نصيحت. استاد ٿو چوي ته هي سهڻا سخن سال کن جا، سياڻن جا تون سڻ. بي بڻيادي کان بس ڀلي آهي توڻي هجي سونهن سڄڻ. ڇو جو هو اصل وفا ڪندو ڪا نه ڪا آهي بي وفا جنهن جو بڻ. ٿورن مٿان ڪنديس ٿورا ته به ڳائيندو ڪو نه ڳڻ. ٽرڙي کي ايندي ٽيڪ ته هو وڌي ٿيندو وڻ، ماضي تنهن کان ويندي مورهون وسري هو آ ڄامن سندو ڄڻ، پڏائيندو ويهي پاڻ کي نه ايندس وچ ڪچهريء ۾ ويهڻ، پرادا ٽڙڪائي ٽوهه، کڻي مٺايون وجهيس مڻ، پر هو اصليت ڇڏيندو ڪي نه ڪي آهن ڪڙا جنهن جا ڪڻ، تنهن ڏي تڪڻ اصل ڇڏي ڏي علي گل چوي. ادا دنيا وهندڙ درياهه آخر دم گذر. جوڀن جواڻي وهندو پاڻي هي چئن گهڙين جو چڪر آ دنيا وهندڙ درياهه ادا آخر دم گذر. استاد ٿو چوي ته گهڙيء ۾ آئين گهڙيء ۾ ويندين هڪ گهڙيء لاء ڇو ڀنڀوريو آهين ڀاء دم آئين دم ويندين دم ۾ مٽبو تنهنجو نانء. ڇو اڳي نالي سان سڏ ٿيندو هو. جيڏي مهل هي دنيا فاني مان لاڏاڻو ڪيائين ته دنيا، ڀاء، مائٽ، مٽ، دوست نالو نه وٺندس منهنجا ادا، چوندا ميت کي کڻ. حساب سان آئين، حساب سان ويندين، حساب ٿيندئي، اٿي ڪجهه ڪماء، ڀڪن جي ڀيڙ، ڪفن ڪندئي ليڙ، زور اڳيان زبر آ، دنيا وهندڙ درياء آدا آخر دم گذر آ. گهڙيء ۾ آئين، گهڙيء ۾ ويندين، هڪ گهڙيء لاء ڇو ڀنڀوريو آهين ڀاء؟ دم آئين دم ويندين دم ۾ مٽبو تنهنجو نام، حساب سان آئين حساب سان ويندين حساب ٿيندئي، اٿي ڪجهه ڪماء، ڀڪن جي ڀيڙ کفن ڪندئي ليڙ زور اڳيان زبر آ، دنيا وهندڙ درياء ادا آخر دم گذر آ. استاد ٿو چوي ته هت ڪر سودو. اڳتي نه ٿئي سودو، ڪري سودو ڪو وکر وهاء. سهڻي لطيف چيو آهي ته وکر ڍيرئون ڍير، پر وهائو ويسرا. ڪني وهائي وس ڪيو وکر وڏيء وير، ڪني گهمندي سير، وکر وڪامي ويو. وکر سو وهاء، جو پئي پراڻو نه ٿئي، ويچيندي ولايت ۾ ذرو ٿئي نه ضاء، سا ڪا هڙ هلاء، جو آگهه جنهن جي اڀهين. وير وڙهندوئي ويسرا، اٿي توهه طلب، سائر ڪنهن سبب، ڪالهه نه وڌائين ڪن ۾، ڪالهه وڌائين ڪن ۾، جاڏا جنگ جهاز، تنهنجي اڄ طراز، آهي آر اکين ۾. آهي آر اکين ۾، ناکوا ڪج نگاهه، وڏا ٻيڙا ٻوڙيا، سائر ڏيئي ساهه، ملاحظو ملاح، ڪج ڪو انهي ڪن جو. استاد ٿو چوي ته هت ڪر سودو، اڳتي نه ٿئي سودو، ڪري سودو ڪو وکر وهاء، وقت ويندوئي، وقت نه ايندوئي، ويهي وقت نه وڃاء، ڪر زاري، من آگهي زاري، زاريء بنا حجت نه هلاء، واحد القهار، سخت سرڪار، پر ير ڪل شين قادر آ، دنيا وهندڙ درياء، ادا آخر دم گذر آ. فقير ٿو چوي ته گهر ٻاجهه، ڪندوئي ٻاجهه، ٻاجهه ڪندڙ ٻاجهارو آ، لا تقنطوا من رحمت الله، رک اميدون رحمت ۾، رحمت جو وسائيندو وسڪارو آ، ڪيڏو نام ڪريم، ڪندو قرب ڪريم، محاب محمد ڪريم، ميٽيندو مونجهارو آ، علي گل، ڇڏ ڀل، رک توڪل، حامي توسان حيدر آ، دنيا وهندڙ درياء، ادا آخر دم گذر آ. هاڻ سنڌ جي خبر، سنڌ ۾ ڪيئي سورهيه ٿي گذريا، جنهن ۾. مورڙيو ملاح، هيمون هوشو ڪالاڻي، دودو سومرو، راء ڏياچ. راء ڏياچ هندو بادشاهه هو، اسان جي سنڌ جو هو.